حدیث کے راضی حضرت صدیق اکبر رضی اللہ عنہ ہوا اللہ تنوی چھے اللہ حساب و کتاب چالو کا ذرا غلین من حساب و کتاب چالو کا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم و صدیق اکبر ورپاس سے چلار شاء اللہ حساب کتاب چالو کے چستانی چالو کی صدیق اکبر بطلو سرا آغد محمد الرسول اللہ پر طریقہ پر سجدہ رہنے پریمسی اگر وہی سبحان ربی الاعلی اللہ تا مخ نشم مخامخ کولے استاذ سوچو گئی چید دے اعمالو دا جواب پا وقت کی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ڈائریکٹ سوال نکی پا سجدہ پریمسی صدیق اکبر ورطا اللہ فرمائل امام الانبیاء بس صدیق اکبر توی تلعشا اگر وہ یا رسول اللہ مخنشم مخامخ کولے اگر ہم پا سجدہ باندے پریوزی اللہ حساب و کتاب چالو کا اللہ بوئی زما صدیقہ سرچت کا نیغ جنت تزتا سر حساب و کتاب نکو اس زما در خالق مالک در رازق در خالق کائنات داغدہ جواب چی صدیقہ سرچت کا جنت تزا حساب و کتاب در سر نکوما دا زما استاد پارا لار کلاو شودا واقعی فاروق اعظم بورشی اللہ باغتم وی چیزا عثمان ذی نورین بورشی اللہ بویستا حیات عمرہ چیزا اس چی نمبروار دا روانشی دا اللہ قہر واب حلم بربارے کے بدلشی زما استاد حساب و کتاب با آسان شی زما استاد حساب و کتاب آسان شي دازه چې کله کله تاسو ته وایم چې په حساب کتاب باندې موږ د الله نه جنت نشو اخیستلی یو کس په کائنات کې نشي دا جدا خبره ته فیسبوک ته کینی نو پاګه کې یو څو مليان دی هغه شروع شي فلان کې لیکلي دي فلان کې لیکلي دي چې شیخ عبدالقادر چې نو کیشته وټول او شیخ عبدالقادر راوي استنه شیخ عبدالقادر جیلانی رحمه الله پیرانی پیر لوی عظمتونو والا مقام و مرتبه والا لوی شان والا لیکن شیخ عبدالقادر جیلانی آغا نشی کولکم چه اللہ کریشی آغا نشی کولکم چه محمد رسول اللہ اللہ عظمت ورکڑی بلکہ جميع انبیاء صحابہ کرام جميع انبیاء خبرہ مغاڑی تکلیف ہوتا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کے دا ادنانا ادنا صحابی آغا چکم تا محمد الرسول اللہ وی چی ایمان دے روڑو بزمان مخیل امر آزا دیر بھی خبر رہا دیر بھی خبر رہا چاہتا بھی حضرت وحشی بن حرب رضی اللہ عنہ خاتم الانبیاء محمد الرسول اللہ ورد ارشاد فرمائی چی وحشی ایمان دے روڑو لیکن زمان مخیل امر آزا لوی کارے کڑے دے مسلمہ کذاب مردار کڑے دے لوی کارے کڑے لوی عظمت اللہ ور کڑے دے لیکن دا اللہ پیغمبر ورطوی زمان مخیل امر آزا دیر لوی خبر ہے جی چاہتا خاتم الانبیاء وی زمان مخیل امر آزا دا ادنانا ادنا صحابی دے چی پیغمبر ورطوی زمان مخیل امر آزا دا آغی ادنانا ادنا صحابی دوینی یو ساس کتا دا کائنات طول اولیاء بما شیخ عبدالقادر جیلانی بما امام اعظم بما امام بخاری بما امام مسلم بما دا طول علماء کابر راجہ مکہ دا وحشی دوینی ساس کتا دا کائنات دا طول اولیاء دا وینی نرسی سوچو گئے جو جماعت چاہ پیدا کرے دے جماعت چاہ جوڑ کرے دے محمد الرسول اللہ جوڑ کرے دے ولی ما داوی چی دا وحشی بین ساز کی تا دا کائنات دا طول اولیاء دا علماء دا کابرین دا طول شہداء چی دا صحابہ نبات دی وینی دا طول وین آگی دندے کہ حسن بصری ہوندی اسیدہ دیکھ لولو خلق تیر شوئے دے لیکن ولی زدہ سوئے ما زکا چی پا کائنات کے سمر انسانان دی قرآن ناتق دا غبارک رضی اللہ عنہ ندی ویلی اور دا صحابی بارک اللہ ویلی دی چی رضی اللہ عنہ و رضوان واللہ ویلی والذین معاو وشداو علی الکفار رحماو بینہم
तराहुम रुक्कान सुज्जदा यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वजूहिहिम मिन अथरि सुजूद ज़ालिका मसलुहुम फित तौरात व मसलुहुम फिल इंजील कज़रइन अखरज शतअहु फआज़रहु फस्तग़लज़ फस्तवा अला सूक़िही युअजिबु ज़ुर्राअ लियग़ीज़ बिहिमुल कुफ़्फ़ार वअदल्लाहु अल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति मिनहुम मग़फ़िरतन व